बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। प्यारे नाज़रीन, कैसे हैं आप सब लोग। उम्मीद करता हूँ कि अल्लाह पाक की रहमतों के ज़ेर साया खैर वफ़ीयत से होंगे। दोस्तों, आज हम रेसिपी नहीं बनाएंगे, बल्कि आज हम तिलावत कलाम पाक सुनेंगे और ऐसी सूरत सुनेंगे जिसके बारे में प्यारे पैगम्बर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फ़रमाया कि अगर ये सूरत रात को घर में पढ़ी जाए तो उस घर में कभी भी फाका नहीं होगा। ये सूरह है सूरतुल वाक़िया, और आप सब हज़रात इसको सुने और आप सब हज़रात जो है इसको मग़रिब के बाद पढ़ा करें, इंशाअल्लाह बहुत ही फ़ायदा होगा। तो चलते हैं तिलावत कलाम पाक की तरफ। हमारे प्यारे बेटे हम्माद यासीन की आवाज़ में ये सूरह जो है हम सुनेंगे। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। فكانت هباء منبثا وكنتم أزواجا ثلاثة فأصحاب الميمنة ما أصحاب الميمنة وأصحاب المشأمة ما أصحاب المشأمة والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم ثلة من الأولين وقليل من الآخرين على سرر موضونة متكئين عليها متقابلين يطوف عليهم ولدان مخلدون بأكواب وأباريق وكأس من معين لا يصدعون عنها ولا ينزفون وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون وحور عين كأمثال اللؤلؤ المكنون جزاء بما كانوا يعملون لا يسمعون فيها لغوا ولا تأثيما إلا قيلا سلاما سلاما وأصحاب اليمين ما أصحاب اليمين في سدر مخضود وطلح منضود وظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مرفوعة إنا أنشأناهن إنشاء فجعلناهن أبكارا عربا أترابا لأصحاب اليمين ثلة من الأولين وثلة من الآخرين وأصحاب الشمال ما أصحاب الشمال في سموم وحميم وظل من يحموم لا بارد ولا كريم إنهم كانوا قبل ذلك مترفين وكانوا يصرون على الحنث العظيم وكانوا يقولون أئذا متنا وكنا ترابا وعظاما أئنا لمبعوثون أو آباؤنا الأولون قل إن الأولين والآخرين لمجموعون إلى ميقات يوم معلوم ثم
وشجر من زقوم فمالئون منها البطون فشاربون عليه من الحميم فشاربون شرب الهيم هذا نزلهم يوم الدين نحن خلقناكم فلولا تصدقون أفرأيتم ما تمنون أأنتم تخلقونه أم نحن الخالقون نحن قدرنا بينكم الموت وما نحن بمسبوقين على أن نبدل أمثالكم وننشئكم فيما لا تعلمون ولقد علمتم النشأة الأولى فلولا تذكرون أفرأيتم ما تحرثون أأنتم تزرعونه أم نحن الزارعون أأنتم تزرعونه أم نحن الزارعون لو نشاء لجعلناه حطاما فظلتم تفكهون إنا لمغرمون بل نحن محرومون أفرأيتم الماء الذي تشربون أأنتم أنزلتموه من المزن أم نحن المنزلون لو نشاء جعلناه أجاجا فلولا تشكرون أفرأيتم النار التي تورون أأنتم أنشأتم شجرتها أم نحن المنشئون نحن جعلناها تذكرة ومتاعا للمقوين فسبح باسم ربك العظيم فلا أقسم بمواقع النجوم وإنه لقسم لو تعلمون عظيم إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون تنزيل من رب العالمين أفبهذا الحديث أنتم مدهنون وتجعلون رزقكم أنكم تكذبون فلولا إذا بلغت الحلقوم وأنتم حينئذ تنظرون ونحن أقرب إليه منكم ولكن لا تبصرون فلولا إن كنتم غير مدينين ترجعونها إن كنتم صادقين فأما إن كان من المقربين فروح وريحان وجنة نعيم وأما إن كان من أصحاب اليمين فسلام لك من أصحاب اليمين وأما إن كان من المكذبين الضالين فنزل من حميم وتصلية جحيم إن هذا لهو حق اليقين فسبح باسم ربك العظيم صدق अल्लाह अज़ीम जज़ाकल्लाहु खैरा। अल्लाह पाक आपको बरकतें दे। और प्यारे दोस्तों, अल्लाह पाक आपके घरों में अपनी नेमतें, अपनी रहमतें बारिश की तरह बरसाता रहे। इंशाअल्लाह अगली रेसिपी में ज़रूर मुलाकात होगी। मुझे अपनी दुआ में याद रखा करें। अल्लाह पाक आपकी हर मुश्किल को आसान करे
اور اللہ پاک میرے ان دوستوں کو جو بے روزگار ہیں ان کو اچھا بہتر رزق اور روزگار دے، اور جو میرے دوست پیارے دوست بیمار ہیں اللہ پاک ان کو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ انشاءاللہ اگلی ریسیپی میں پھر ملاقات ہوگی۔ اللہ حافظ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔